الاجواء. الله. حبيب، هالورد بدها كله خطيب. الك. الاجواء بدها خطيب. ما انا وين؟ مين معك؟ هذا محموح ابو جبال، كيفك ابو جبال؟ وهنا المصور مو هو هنا الانسة بيسان بردانه. محمود، هذا محمود بردانه، خطيبتك، عيب ما يصير هيك. مش بردان. هسه دفيتي؟ يلا. نا الشركة ورد اوف بزنس، الشباب المبدعين، وانتظروا reel جديد. احكي لنا شنو رايك بهاي الجلسة؟ شنو حاب تقدم؟ والله احس رسالة؟ حالي باريس، فرنسا. باريس، زين. وما شاء الله هيدي لبنان. لبنان. يعني هاي باريس العرب الأجواء. وليس ما شاء الله، نشوف فرنسا. ال object، احكي لنا على ال object. هسه اذا يشوفون اللقطات. اوه، هذيك مبينة من فوق، مبينة درون. والله. محمود طالع شقاقي. هاي يسوون الكواليس. شيل الجاكيت كافي، افتهمنا، احنا نصور، احنا نصور، شيل الجاكيت. شو بردان؟ حاطه cue، roll، stand by and واذا في security شو نسوي احنا؟ صدقت مشيت بس قلت لها and. اي طبعا، يلا يلا، جاي نشتغل احنا، ما جاي نلعب. ابو علي، شلونك؟ ما ادري. هذا reel محمود ووسام. شوف محمود، شوف محمود، اللبسه مالته شقاقيه، لابس جاكيت. طالع كنا ايطالي مثل. ايطالي ايطالي، ايش بيك؟ هو حتى شارع ايطالي تحسه. محسن. محسن، شلونك؟ يقول لك شلونك؟ شلونك؟ مو شلونك. راح نبلش نصور ال reel مال محمود وبيسان. المهم عفكم من محمود وبيسان خيولون. المهم انا لازم البالونات راح اخذهن. لا. ها. بالوناتنا هاي. هي توزعن على الشارع. تفضلوا يا شباب. يعني زين، سؤال، اذا خلصنا الفيديو وين راح توديهن؟ خليهم عندي ذكرى. راح تطيريهم؟ رح نطيرهم ايه، بس مش هسه، لا يا عباس، عباس والله بروح. قول لي اسف عباس، ترجاه. اسف عباس. محمود قل له اسف عباس، ترى يدري. شوف راح راح. لا. راح. يا عباس. قل له اسف، قل له. والله اذا طاروا لا ابعد. ما هو تصور ونخلص امسح الفيديو مالتهم. ماشي. امسح ال reel لو مسح بالغلط. اتفقنا؟ شكرا محمود، فرجينا الورد. بلشنا انا وياك. ايش؟ فرجينا الورد، الله. هذا الورد كله لبيسان. هذا كله لبيسان. ايوه. والله ما شفت. في من بيناتهم مميز بيسان. بس والله حلو حلو حلو. قدم ضلعي. اعطيني انا، يلا. مو انت مقدم، انت تحكي يصير قد الحكاية، بس ضوجوني والله ضوجوني. Okay، اسف، sorry. قلعوه قلعوه. باحترام يعني. قلعوه. هناك محمود راح يبدي يبلش يسوي. دقيقة يا شباب، دقيقة. ذاك محمود. مثل الاجانب. مثل الاجانب. تعال بيسان، بيسان، اعتبر هذا محمود قدامك، شلون راح تمشي له؟ بيسان، محمود قدامك، شلون راح تمشي له؟ يلا. اذا محمود امشي. قدامي. بس دقيقة دقيقة، هاك الورد. دقيقة، ارجع ارجع، لا لا، خلينا نعيد خلينا نعيد، ارجع الزم الورد. ما راح ارجع اركض. لا ارجع يا بيسام، نشوف كواليس تصوير حلو ولا ارجع. يلا رجع، والله شلون ترحيله؟ ممنوع تصوير هون. ها لا، هذا ما هو واحد خبيث من التصوير. هناك قالوا لنا ممنوع التصوير، تكنسل التصوير، شنو رايك؟ راح التصوير، قال ممنوع التصوير. لا يا الله. والله تعال محمود، يقول لك ممنوع التصوير، ايش راح تسوي؟ والله بدي اصور. وذولك يقول لك ممنوع التصوير. بدي اصور. يعني شنو؟ راح اصور. يعني نصور؟ طب ليه ما خل نروح نصور؟ نتخانق، امشي خلينا نتخانق، امشي. يا ماكو شيء، ما ارجع، ماكو شيء. كرمالك عباس.